अब इससे पहले कि हमारा प्रोग्राम बाकायदा शुरू हो, हम निहायत ही अदब व एहतराम के साथ दारुल के मौक़र उस्ताद तजवीद हज़रत कारी मोहम्मद ताहिर साहब से दरख्वास्त करते हैं कि तशरीफ़ लाएँ और तरतीलन तिलावत कलाम पाक पेश फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द आतैना लुक़मानल हिकमत अन इश्कुर लिल्लाह वमन यशकुर फ़इन्नमा यशकुर लिनफ्सिही वमन कफ़र फ़इन्नल्लाह गनिय्युन हमीद। वइज़ क़ाल लुक़मान लिब्निही वहुव यዒज़ुहु या बुनय्य ला तुश्रिक बिल्लाह وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ووصينا الإنسان حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكرني ولوالديك ما شاء الله सुभान अल्लाह। إلي المصير. ووصينا الإنسان بوالديه
وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. الله. ما شاء الله أحسنت وزينتم. فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا الله. واتبع سبيل من أناب إلي واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. يا ما شاء الله. أو في السماوات أو في الأرض يأت بها الله
وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور ما شاء الله زينتم. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير صدق الله العظيم. ما شاء الله.